أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الزينون إن نون زبر لمدنا إنا. الزينون إن نون زبر لمدنا إنا. الزبنون أن زا زبلام زل أنزل نون كري زبنا أنزلنا. حافشو أنزلناه. الزبنون أن زا زبلام زل أنزل نون كري زبنا أنزلنا. حافشو أنزلناه. فازيريا في لام زبريا لي لام زبلا ليلى. تازي لام تل ليلة قاف زبدال قدر ليلة القدر. رازدي ليلة القدر. لم زبريا لي لام زبلام ليلة. تازي لام تل ليلة قاف زبدال قدر ليلة القدر. رازدي ليلة القدر. إنا أنزلناه في ليلة القدر. आज पर रुकेंगे तो पढ़ेंगे इन्ना अनजलनाहु फी लैलतिल कद्र।